سترګې چولې دي مونږ د هغې اکابر علماء دیوبند بچیو نه اصلې د زور نه یریږو نه د تورې د زور نه یریږو الحمدلله مونږ ته چې خپل اکابر کومه طریقه ښودلې ده مونږ په هغې طریقې الحمدلله روان یو آغا حبیب انصاری رضی اللہ تعالی عنہ دے جرت پیغام راکو اے دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلامانو امتیانو ہر دور کی بتاسو تا مخامخ دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمنان رازی کڑیر طاقت توری پرواہ مکوا پسینے مانے گولے اخرى پرواہ مکوا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحفظ بتا پل وینی سرکے انشاءاللہ حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ چرا ٹول ہر سو قتل خب خندائے ورطا ویاؤ میں قتل ہر سو ویونی ارید لی وینا چاچے بے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان راوڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلام ہوئی لیا غب پسوڑا کرے اللہ نیلاور اچھا یرا نہیں اغتر رواغ استلا حضرت حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ داخلاس دائے تیرنا کٹ کر بیائی ورطا ہوئی زمان باری کے رسط خیال لے بیائی آغا بہادر جرلت سر پیغام ورکا ورطا تا درو جنی تا نبینی تا کذابی زمان محبوب چستا باری کے سفر مائل لی تا آغا درو جنی تورے رواغ استادا گس لاسے والا کٹ کر دوارو لاسنو نے معذور کا بیائی ورطا ہوئی سخیال دیری ویقا خیال میری تا درو جنی دا خیف پیتر نہ کٹکڑا بیائی ورطا ہوئی سخیال دیری بیتا درو جنی گسف پیتر نہ کٹکڑا بیتی تپوسو کو سخیال دیری اللہ اکبر وینی راوانی دی زخمی دی نن سبا کے کنو ونہ کے استنہو لگی نو سخیال سمرہ تکلیف کی گی وہ جی چاپ اسڑے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت ہوئی اگر پا من سرا غازی المدین شہید پشانے دی ممتاز قادری پشانے او دی عامر چیمہ شہید پشانے اگر دی شزنونا نیاری گی نپروا کی او پا تخت دار مانے لباس او خیچی او مریدہ رسے واچی او اعلان کی تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت قادیانیت قادیانیت رافضیت راسی بیان آری لگی نہیں آری گی الحمدللہ بے ورطوی سخیال دی زمان باری کی پاگی زخمی حالت کی اگر وینو فواری روانی دی اگر زخمی حالت کی ورطا اگر مرد مجاہد اگر مرد قلندر اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشق فرمائی تدرو جنی تدرو جنی تکذابے اگر بدبخت تیرنا جبا پریکھڑا بے ورطا ہوئی پتی کٹکڑی جبا ورطا ہوئی تدرو جنی اللہ اکبر روایاتو کی رازی سنگ چی جوندی ساروینا سرمنا اوباسی دا سے حضرت حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کا سرمنا اوخ کلا تڑپ تڑپ کر اگر دنیا نہ لاڑ ورے راتلون کی امت دا تر قیامت پوری دا اعلانو کا چی سو پوری رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشق و محبت ستاسو پسڑے کی نوی او زمان پشان قربانی نی ورکڑی آگے پوری دیشت داغا مکہ وائی دیکھی والدی صاحبی تا پتہ ہو لگی تھا حضرت عمارہ رضی اللہ تعالیٰ عنہ تا اطلاع ورطا ملاوش لستا بچی حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ شہید شو دے خوشحالے اظہاریوں کا وی فرمائل دیر رضی پارما حبیب انصاری اپن بچی اگر تا پیور کڑیو اگر میں لوئے گا چی چرتی ہم دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن آواز کی چی زمان دا بچے دا اگر مقابلی کی راشی زان دی شہید کی زان دی ٹکڑے کی پرواہ دی زمان پرواہ نشتا الحمدللہ نن اگر زمان پی او زمان ارمان اگر حلال کا الحمدللہ سبحان اللہ.